السلام عليكم مشاهدينا الكرام. نبداو بالصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وزد وبارك على نبينا محمد صلى الله عليه وسلم. صلوا عليه اليوم الجمعة. نبداو بسم الله ولادي الاعزاء. كي نحاولوا من الماسكيلا الفيمينا بو، هذا درس السنة الخامسة ابتدائي. معناتها كي نحاولوا للبلوريال والفيمينا للجمع بلوريال، وكي نحاولوا قاعدة تولي اوز وإيف تولي إيف. هادو اللي طيحو بزاف نعطوكم الدرس كاع ونركزوا على اللي طيحو في السيزيام. بون تولي بيل، نوفو تولي نوفيل، فيو تولي فيي. هادو ولاد الأجزاء تحفظوهم. بلون تولي بلانش، ساك تولي ساش، لونغ تولي لونغ، جونتي جونتي، غرو غروس، با باز، فو فوز، دوز اس دو دوس ندوس. هادي سي، هادي ولادي الأعزاء سي او دوس دوس. Simba Simba. Masquilla devant une voyelle. تكتبوا لي فويل. الدرس تاعنا دايرينو لتلاميذ السنه الثالثه ابتدائي. ارجعوا ليه في القناه تاعي تسيبوه. درس لي فويل وكونسون. تفهموا شنو لي فويل هما 6 في اللغه الفرنسيه، خاطر نقولوهم معناتها الاو والا والاي هنا هادو فويل. شوفوا هذه هنا ثاني مكمول بفويل، وهنا الاي والاو والاي تاني فويل. هنا بو تولي بيل، نوفو تولي نوفيل، فيو تولي فيي. اكزامبل عليهم: ان بيل اوتيل، ان نوفيل ابارتمون، ان فيي اربر. هذا شجرة كبيرة. من دي سبستانتيف كالكو اكسبسيون. هنا اور معناتها اور تولي كيما هادي اور يكمل بأور تولي اوز او اي اس او، او اي ار تولي اوز او اي اس او. ايف تولي ايف اي في او، ايف اي اف تولي اي في او ايف. un jour تولي une joueuse. directeur تولي une directrice. un homme تولي une femme. un père une mère. une fille un garçon une fille. un frère une sœur. un mari une femme. un monsieur une dame. monsieur madame. un oncle dit une tante. un roi une reine. un copain une copine. une copaine. un prince une princesse. شوفوا ان ديم تولي ان. هناك كاين ريغل بارتيكولير، كاينوا بعض الحالات واحد القواعد اللي خنا حافظهم، كيما اللي تكمل بالاس. كيما هنا الريغل القاعده الاولى اس تبقى اس و اكس تبقى اكس. كيما هنايا فرونسي تقول كيما راهي بري دي بري ان بري ان يولي دي بري في بلوريال سينجولي بلوريال اللي رانا نكملوا اني. الزاد تاني يقول كيما راه دي زاد. ان تولي دي زد تقول كيما بو تولي او اي تولي او اي اكس بو. انا دايره قاعده تاع او اي تولي اكس بو. ان جو دي جو او اي تولي او اكس. ان شوفال دي شوفو al تولي او اي اكس دي شوفو. ان ترافاي دي ترافو اي اكس اي تولي اي اكس. اتونسيون هنا يقولك ان اوي تولي دي زيو. مونسيور يولي ميسيور. هنا مادام تولي ميزدام. mademoiselle miss mademoiselle. quelques exemples هنا. un garçon sportif تولي in. ان ترجع in نديرهم في البلوريال. ان ترجع in. garçon يولي في. sportif يولي sportive. un homme italien تولي in. femme italienne ندولو الان ونديرو او. ان تولي in. homme يرجع femme كما قلنا هسه في الجدول. italien تولي italien. un oil تولي ان تولي دي. oil les yeux bleu bleu. زيدو او اي زيدو له اس. هنا ان بو شوفال تولي ان تولي دي بو معنى او اي نزيدو اكس دي بو شوفو. مون ستيلو اي سيغ لا طابل. مي تاع ما طاسا مونت ماتيسي تاع ما طاسا مونتيسي. دوك نفهمهم لكم. مون ستيلو اي سيغ لا طابل. مي ستيلو سون سيغ لا طابل. مون تولي مي. ستيلو نزيدو الاس اي تولي سون. سيغ تقعد سيغ لا طابل. لا طابل تا غوم اي سيغ لا طابل. تي ترجع ترجع تي غوم. نزيدو الاس سون اي تولي سون سيغ لا طابل. هنا votre chemise est propre. votre تولي vos chemises sont propres. leur classe est loin تولي leur classe sont loin. هنا بدلناهم. معناتها هنا زدنا الاس وهنا الاي ولات صون.
Je retiens, أتذكر. Mon, ton, son, ma, ta, sa. Notre, votre, leur. C'est déterminant positif au singulier. Enfin المفرد. هنا مي تي سي nous vous leur sont déterminants positifs au pluriel. هنا مات au pluriel. Mon stylo ou mes stylos. Ta gomme tous les tes gommes. Son livre tous les 6 livres. Votre casquette ou les vos casquettes. أمثلة un chat tous les 10 chats. Un enfant 10 enfants. Un table 10 tables. Un maison 10 maisons. القاعدة العامة هنا كاينة قاعدة خاصة تاع لي ولينا تاع في الجدول تاع حفظوا قاعدة تاع اس اكس زد او الى اخره اللي درنا الساع في الجدول اللي قلت لكم حفظوهم همينا قواعد لي عندهم دي ريغل منا همينا دي ريغل همينا حتى لهنا un bras 10 bras une noix 10 noix un prix 10 prix un nid 10 nids un cheveu 10 cheveux un fou 10 fous un tuyau 10 tuyaux un drapeau 10 drapeaux. هنا un landau 10 landau un sarrau 10 sarraux un pneu 10 pneus un bleu 10 bleus un trou 10 trous un clou 10 clous un bisou 10 bisous. Un ceux 10 ceux un bio 10 bio un bijou عفوا bijou هنايا كتبت مش كتبتها تلميذة مليحة باينة un bijou 10 bijoux un caillou 10 cailloux un chou 10 choux un animal 10 animaux un cheval 10 cheveux Ali Ouli AX un journal 10 journaux je vous garde Ali Ouli AX un bocal 10 beaucoup un travail 10 travaux exemple regarde tous les ous apiculteur tous les apicultrices chanteur tous les chanteuses chanteurs tous les chanteuses danseurs tous les danseuses coiffeurs tous les coiffeuses bouchis tous les bouchères bougies tous les bougères شوفوا هنايا bougies tous les bougères jardinier jardinière écolier écolière algérien algérienne colonel colonel نزيدو ال مهم مشاهدينا الكرام كان هذا الشرح للسنة الخامسة الابتدائي درس اللغة الفرنسية ماذا بكم تشوفوا القاعدات مليح تحفظوهم كما قلنا اور تولي اوز كما هنا شدرنا ال تولي اي اكس و اف تولي ايف هادو اللي يطيحوا بزاف ولادي اعزاء نلتقي في فيديو قادم ان شاء الله مع السلامه متنساوش تدعموا القناه ديالنا ابوني لنستمر بالمزيد.